салом дӯстони гиромӣ, ҳаводорони забонҳои хориҷӣ. Дарси 15 аст аз силсила дарсҳои англисӣ дар 99 рӯз. Чӣ ҳол доред? Хуб ҳастен? Тансиҳат ҳастен? хоб, дӯстони арҷуманд, имрӯз дар бораи рақамҳо суҳбат мекунем, ё ки аз рӯи грамматикӣ ҳисоб кунем шумора мешавад. Дар забони англисӣ numbers мегӯянд. Numbers рақамҳо. хоб, биёен идома медиҳем. рақамҳо аз сифр оғоз мекунем. хоб, шумо низ кӯшиш кунед ин дарсро барои чӣ омода накардам баъдан сабт кунам. Масалан, одатан дарсҳои мо ҳамаашро менависам, омода мекунам, тайёр мекунам, месанҷам, баъдан чикор мекунам, пешкаш мекунам. хоб, ба хотири инро омода накардам, алон бо шумо инро омода мекунам, ба хотири он ки шумо низ тасаввур кунед ки як муаллим дар доска навиштааста, шумо низ рӯбардор карда навиштаам бигиред. албатта дарсҳои мо барои одамои навомӯзанд, яъне барои касони навомӯз нестанд, метавонанд ки нанависанд. хоб, ба ҳамин хотир шумо низ кӯшиш кунед, агар дар премьера бошед, дар дафтаратон нависен, чунки дар ахир як савол-ҷавоби кӯтоҳак мешавад. ва агар видеоро баъдан тамошо карда бошед, хоб, нависен ва ҳангоми савол-ҷавоб масалан ки дар дафтаратон боз ҷавоб диҳед. хоб, аз рақами сифр оғоз мекунем. сифр дар забони англисӣ мешавад zero. хоб, рақами як мешавад one. хоб, иншон ҳарфи майда қат менависем. иншон ҳарфи калон кад. хоб, бигзор ҳарфи калон бошад. хоб, zero яъне сифр. хоб, ин зероро гоҳо оҳ низ мегӯянд. хоб, иншон бинависем, шояд ки дар ҷое вомехӯред. zero масалан агар рақами телефонро гуфтаиста бошад, масалан 05 02 03 масалан A1 A2 A3, яъне ба ҳамин тарз. хоб, рақами two. خب بعضش حرفی کلان میکنه، بعضش نمیکنه. طولش. خب 0 1 2 3 خب 4 رقم 4 4 رقم 5 خب 5 5 رقمی خب اینجا رقمی 6 6 رقم 6 6 رقم 7 7 7 رقم 8 8 8 رقم 9 خب 9 رقم 10 10 رقم 10 10. خب امیدوارم که شما نیز نوشتین اینها را و
ҳозир ку агар аз инҷа навишта бошава инро ба ду тақсим мекунем, боз аз рақами 11 сар мекунем. хоб ки бошад рақами 11 хоб 11 рақами 12 12 خب معذرت رقم 13 خب رقم 13 میشود 13 جای خطا است. راجع حرف n بنویسیم m بنویسیم 13. خب رقم 14 می شود 14. رقم 15 می شود 15. رقم 16 می شود خب می شود 16. رقم 17 می شود 18. معذرت رقم 17 می شود 17. خب رقم 18 می شود 18 و رقم 19 می شود 19 و آخران رقم 20 می شود 20. خب این 20 همون ت در تلفظ آمریکایی د تلفظ می شود 20 و یا اینکه بعضی حالت لهجه هم هست 20. اما عین زمان که ما نوآموز هستیم میتوانیم همین 20 ت را تلفظ کنیم، بعدا با مرور زمان خودش طوری می شود 20 یعنی خب 20. اکنون اینها را کمی خرد کنیم تا که در اکران همه اشون بیاین. خب مایداش نکنم. خب چه خیلی شد؟
فکر میکنم که همش در اکران آمد. خب اینجا تا رقمی 20 آمده. اکنون یک بار دیگه میخونیم تا که یگون کس اگر یگون رقم رو دریافت نکرده باشد نوشتنش رو بنویسن یا که اسکرین شات کنن بگیرن. 0 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 یعنی که 20. خب این است شماره ها یا رقم ها از 0 تا 20. اگر نوشته باشید خب از رقمی 20 بالا آغاز کنیم. امروز تا رقمی 100 میگیریم. خب باز در درس های آینده از 100 بالا میگیریم. خب میرویم از رقمی 20 شروع میکنیم در دیگر صفحه. خب اکنون حاضر 10 و 20 و 30 این خیلی عددی دهی رو میگیریم. خب 10 خب کی باشد 28 کفایه است. ده می شود 10. خب 20 می شود 20. خب 30 می شود 30. و 40 می شود 40. پنجاه می شود 50. 60 می شود 60. 70 می شود 70. 80 می شود 80. 90 می شود 90 و 100 می شود 100. خب این 1 را بعضی وقت تلفظ نمیکنن، یعنی میتوانیم این خیلی در بین قوس مونیم. مثلا 100 می شود 100 یعنی که 100 یعنی 100. مثلا اگر 101 گفتنی باشن 101 یعنی که 101. خب اکنون تا رقم 100 آمدیم. خب در اینجا باز همون مثل بالا چیکار میکنیم؟ این را به دو گروه تقسیم میکنیم به دو ستون. خب و می نویسیم مثلا رقمی 25. خب از این پس می شود این رقم های بگیم که عددش رقم 25 می شود. خب
20 25 ها 25 رقمی مثلا 33 رقم 33 می شود 33 رقمی 33 می شود 33 رقمی خب چند نویسیم رقمی 48 می شود 48 48 رقمی 48 و رقمی باز چند رو بنویسیم رقمی 66 66 ها خب رقمی مثلا 87 ها 87 می شود 87 یعنی 87 رقم 88 می شود 88 ها 88 خب باز چند نویسیم رقمی مثلا 95 رقمی 95 می شود 95 خب رقمی 99 می شود خب رقمی 99 می شود 99 خب رقمی 100 گفته بودیم می شود 100 یعنی که 100 خب رقمی 150 خب گفتیم 200 نگیدم امروز خب بگذارم اینقدر باشه برای وقتی درس یاد نشه خب دوستان گرامی اینجا آمادیم تا رقمی 100 یک لحظه دوستان باید کلیک کنیم که در اکران همش دیور بیاید کلیک کنیم که همش در اکران نمایان باشد خب نمایان شده یک کم در یک کلام کنیم خب بله اون کس اگر نوشتنی باشد مرحمت نویسین در بار دیگه میخونیم رقم 10 20 20 30 30 40 40 50 50 60 60 70 70 80 80 90 90 100 100
25 25 33 33 48 48 66 66 87 87 88 88 95 95 99 99 100 100. خب این 100 رو 2 بار نوشتیم در اینجا. میتونیم 100 یک بکنیم. 101 101 101 101. خب اکنون یک سوال جوابی کوتاه حقق می شود و به همین درس به پایان می رسد. لطفاً در پریمیرا باشید، در پریمیرا نویسید. در پریمیرا نویسید. چی نویسید در پریمیرا؟ عذر میگم. در پریمیرا نویسید که رقمی 5 به زبان انگلیسی چخیل نوشته میشه. مرحمت. 5. خب رقم 5 مرحمت نویسین. رقم 8 نویسین. رقم 15 نویسین. رقم 26 نویسین. رقم 33 نویسین. رقم 87 نویسین. رقم 99 نویسین. خب رقم 100 1 2 3 4 5 6 7 8. همین 8 رقم رو با زبان انگلیسی نویسین که چی میشه. خب فکر میکنم که یک دو سه رقم بالا رو نوشته. اگه هستین 5 8 15. خب ما نجا نوشته رفتن بگیریم شما جواب خودتون رو با این مقایسه کنین. می شود رقم 5 5 8 8 15 15 26 26 26 33 33 33 87 87 80 87 87 99 99 و آخران رقم این چی بود؟ 100 خب این بود درس امروزه درباره رقم ها. انشالله که اگر این درس را از خود کردین، از یاد کردین، دیگر در گفتن رقم ها از 1 تا 100 یگان مشکلی نمیکشیم. مثلا اینجا رقم ها از رقم از 0 تا 10 تا خب 10 باید از یاد کرده شود. از رقم 11 تا از رقم 13 تا 20 تا 19 در اخیرش تین میگیرد، یعنی همون 13 14 15 16 17 18 19، یعنی اینش هم باید از یاد کرده شود تا رقم 20 از یاد کرده شود. و از رقم 20 اون طرف مثلا 21 چخیل میگیم 21، یعنی 20 هم میگیریم 21.
مثلا 26 یعنی 26. خب اینجا مثلا سی را میگیریم 37 مثلا. خب 55 55 77 77 88 88 99 99. خب و مثل همین اینجا باز رقم های عدلش آوردگی هستیم. اینها رو میتونین در علامه‌دگی کار کنین که ازیاد کنین. خب با همین بود درس 15 هم از سلسله درس های زبان انگلیسی در 99 روز. کسانی که آبونه نشده باشن لطفا آبونه شوین، کانال ما را دستگیری کنین. کانال ما برای پیشروی بگیم ملکه دانش جوانان تهیه شده است که ما جوانان زبانهای خارجی را از خود نماییم. خب لایک گذاشتن رو نیز فراموش نکنین، با دوستانتون توصیه کنین، در اشتراک گذارین. تا درس‌های نوبتی، خدا نگهدار. See you next class. Bye bye.